إلى حضرة روح نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. تقبل الله. صدق الله العظيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. അൽഹംദുലില്ലാ, ധാരാളം ആളുകൾ ദുആ വസിയ്യത്തുകൾ പല വിധേനയുള്ള ഉദ്ദേശങ്ങൾ പലരും പറഞ്ഞ് ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ചിട്ടുണ്ട്. അല്ലാഹുവേ, പടച്ച തമ്പുരാനെ, അവരുടെ സദുദ്ദേശങ്ങളെല്ലാം നീ നാഥനായ റഹ്മാനെ ബദരീങ്ങളുടെ ബറക്കത്തുകൊണ്ട് റഹ്മാനെ നീ സാധിപ്പിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനെ. അവരുടെ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ഒക്കെ അല്ലാഹുവേ നീ ദൂരീകരിച്ച് അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ ധാരാളം സന്തോഷങ്ങളും സമാധാനങ്ങളും ഒക്കെ നിറഞ്ഞ ജീവിതം നീ അവർക്കും ഞങ്ങൾക്കുമൊക്കെ നൽകണേ തമ്പുരാനെ. അൽഹംദുലില്ലാ അൽഹംദുലില്ലാ അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ ഹംദൻ യുവാഫി നിഅമഹു വയുകാഫിഉ മസീദഹ. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ റസൂലിക സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലി സയ്യിദിനാ വമൗലാനാ മുഹമ്മദ് സ്വലാത്തൻ തുർദീക വതുർദീഹി വതർദാ ബിഹാ അന്നാ യാ അർഹമർ റഹീമീൻ. അർഹമർറാഹിമീനായ ലോകരക്ഷിതാവായ രാജാതിരാജനായ മലിക്കുൽ മുലൂക്കായ കരുണക്കടലായ അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ, ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്തുകൊണ്ടിരിക്കുന്നവർ ആരെല്ലാം ഉണ്ടോ അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ, അവർക്ക് അവരുടേതായ വീടുകളിലും അവരുടെ തൊഴിലുകളിലും അവരുടേതായ ജീവിതത്തിന്റെ എല്ലാ മേഖലയിലും നീ ഖൈറും ബറക്കത്തും ഐശ്വര്യങ്ങളും പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ. പടച്ച തമ്പുരാനെ, മരണപ്പെട്ടവർക്ക് നീ മഗ്ഫിറത്തും റഹ്മത്തും കൊടുക്കണേ റഹ്മാനെ. സ്വർഗീയ കവാടങ്ങൾ അവരുടെ ഖബറുകളിലേക്ക് തുറക്കപ്പെടണേ അല്ലാഹ്. നരകീയ കവാടങ്ങൾ കൊട്ടി അടയ്ക്കപ്പെടണേ റഹ്മാനെ. പടച്ച തമ്പുരാനെ, അല്ലാഹുവേ, പരിശുദ്ധമായ റമദാൻ ഞങ്ങൾക്കെല്ലാം നീ അനുകൂലമായി സാക്ഷി പറയുന്ന റമദാനാക്കി തരണേ അല്ലാഹ്.
അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ റമദാൻ കൊണ്ട് ഞങ്ങൾ ചെയ്ത ഇബാദത്തുകളെല്ലാം നീ സ്വീകരിച്ച് അർഹമായ പ്രതിഫലം ദുനിയാവിലും ആഖിറത്തിലും നീ കാണിക്കണേ തമ്പുരാനെ. പടച്ച തമ്പുരാനെ റഹ്മാനെ, ഞങ്ങൾ അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ എല്ലാവിധേനയും ഞങ്ങൾക്ക് നീ എല്ലാവിധേനയുള്ള രക്ഷയും സമാധാനവും ക്ഷമയും സഹനശീലവും നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ. പടച്ച തമ്പുരാനെ, ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിൽ പങ്കെടുത്തുകൊണ്ട് ഒരുങ്ങുന്ന പലർക്കും വീടില്ലാത്തവരുണ്ട് റബ്ബേ. സ്വന്തമായി ഭവനങ്ങളില്ലാത്തവർക്ക് പെട്ടെന്ന് തന്നെ റഹ്മാനെ നീ സ്വന്തമായി ഭവനങ്ങൾ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ, കടം കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട് റബ്ബേ. അവരുടെ കടങ്ങളൊക്കെ നീ വിട്ടുകൊടുക്കണേ അല്ലാഹ്. പടച്ച തമ്പുരാനെ, മക്കളില്ലാതെ പ്രയാസപ്പെടുന്ന ധാരാളം ആളുകളുണ്ട്. സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ നീ അല്ലാഹുവേ നീ ബദരീങ്ങളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ കൊടുക്കണേ അല്ലാഹ്. പടച്ച തമ്പുരാനെ, എല്ലാ ഖൈറാത്തുകളും ഞങ്ങളിലേക്ക് നീ അടുപ്പിക്കണേ റഹ്മാനെ. എല്ലാവിധ അശ്റാറുകളും ഞങ്ങളിലേക്ക് അടുപ്പിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ, ഞങ്ങൾ ജീവിക്കുന്ന കാലം അത്രയും ഈമാനുള്ള, ഇസ്സത്തുള്ള, ഇഫത്തുള്ള, സിഹത്തുള്ള ജീവിതം നയിക്കുവാനുള്ള സൗഭാഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ, മരിക്കുന്നതിന് മുമ്പ് നബിത്തങ്ങളെ ഒന്ന് ഞങ്ങൾക്ക് കാണിച്ചു തരണേ അല്ലാഹ്. ആ നബിത്തങ്ങളുടെ ജിവാറിലെത്തിക്കണേ അല്ലാഹ്. ആ നബിത്തങ്ങളുടേതായ ഒരു ജിവാറിൽ പടച്ച തമ്പുരാനെ നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. പടച്ച തമ്പുരാനെ, പരിശുദ്ധമായ റമദാൻ ഞങ്ങൾക്കെല്ലാം നീ അനുകൂലമായി സാക്ഷി പറയുന്ന റമദാനാക്കി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനെ, ഞങ്ങളുടെ പ്രാർത്ഥനയ്ക്ക് ഇജാബത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ച ഒരുപാട് ആളുകൾ ജോലിയില്ലാത്തവർ, അതുപോലെ തന്നെ മകന്റെ രോഗങ്ങൾ മാറി ജോലിക്ക് നല്ല രീതിയിലുള്ള ഹലാലായ സമ്പത്ത് ലഭിക്കാൻ ഒക്കെ ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ച ധാരാളം ആളുകളുണ്ട് റബ്ബേ. അവർക്ക് നീ ഐശ്വര്യങ്ങൾ നൽകണേ അല്ലാഹ്. അവരുടെ പ്രയാസങ്ങളൊക്കെ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനേ. പടച്ച തമ്പുരാനെ, ഞങ്ങളുടെ പ്രാർത്ഥനയ്ക്ക് നീ ഇജാബത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ആമീൻ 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 ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. അശ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് അസ്അലുകൽ ജന്നത വഅഊദു ബിക മിനൻ നാർ. അശ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് അസ്അലുകൽ ജന്നത വഅഊദു ബിക മിനൻ നാർ. اللهم اغفر لي ذنوبي يا رب العالمين. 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 صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد والآل أهل البيت سلم.